چار ڏينهن مس کي سڪون جا گذريا ها. وري آئي آ گهر موٽي. الله خير ڪري وري ڪو ممڻ مچائيندي. ادي اهو ڪروڌ ڇڏين ڪونه ٿي. ڪهڙو مان ممڻ مچايو آ هان؟ ۽ تون مسيت جو ڪک آهين هان؟ سڄو ڏينهن اصل مصلي تي ويٺي آهين. پاڻ کي ڏسين ڪونه ٿي. توبهه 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 زاري الله سائين زبان ته هيڏي ڊگهي تس. چوري ته مان کي ڪڇڻ ئي ڪانه ٿي ڏي. پوء تون ڪنو ڇو ٿي ڳالهائين هان؟ ڪهڙا مان ممڻ مچايا هن؟ ڪڌا ڪم ڪرين پاڻ ۽ چوين مون کي. ڀلا وڏيرن ۾ سکي هئين نه، ٻن وقتن جي ماني به سٺي ملندي هيئي. اسان جو وقت ڏاڍو سٺو پئي گذريو. هاڻي تون هن گهر ۾ هوندينء ۽ بهانا ڪري وات پئي هڻندينء. ادي جهيڙو جهيڙو ته تون پئي ڪرين. ممڻ ته تو مچايو آ. مان ته ماٺ ڪري بيٺي هيس، اچي چڻگ ٻاري اٿئي. الله الله توبه توبه ادي ڪيڏو ته اندر ۾ ساڙ اٿئي هان سڙين ٿي اصل سڙين پنهنجي ئي گهر ۾ مون کي ڪونه ٿي سهين. الائي ڪڏهن تنهنجي شادي ٿيندي ۽ اسان جي مٿان اهو عذاب ٽرندو. مان آهيان عذاب مان عذاب آهيان شرم نٿو اچئي وڏي ڀيڻ کي عذاب ٿي چئين الله توبه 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 مان وڏي ڀيڻ کي عذاب ٿي چوين. بلي وڏي ڀيڻ ته ڏسو هوڏي ڏسو ڏسو ته وڏي ڀيڻ ته ڏسو هي جيڪي پرڪار آهن اهي وڏي ڀيڻ جا آهن ها.